کور کیاں نہ جانا سے؟ چھپی گئے نا۔ تساں ویو کرانے آں۔ اور چھوڑے پالش وی ماری ہے۔ منگلار ہے لیکن بہت زیادہ رش ہے۔ ادھر وی جھڑ ہے، چڑھیا ہوا، چیک کری سکنے، بالکل کٹ کالا جھڑ جیڑا تے چڑھنا۔ صابر ولاگ ٹی وی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسن تے ول ہوسن۔ جی تو ویور، جیسے کہ بارش، اتنی بے سری بارش ہوئی ہے، چکڑ تے بارش۔ اج تھوڑا جہا موسم راتی صاف ہویا سی تے اس لیے پھر کوئی جھڑ چڑھیا وا۔ تے ماڑی شہزادی جیڑی ہے تے بالکل چکڑے وچ بھرن گئی سی ہے۔ تے تھوڑی تھوڑی دھوتی ہے۔ تے تھوڑا تھوڑا چکڑا لایا، باقی چیک کری سکنے ہو۔ سائیڈاں صاف کیتیاں تے باقی گارا ہی گارا ہے سارا نال۔ باقی صفائی میں بعد کرساں۔ پہلے سٹارٹ کرنے آں، گرم کرنے آں۔ اتنے روٹ ہے ماڑا۔ جانے آں کلر، کلر نا پروگرام بنی گیا، کلر جانے آں انشاءاللہ۔ کلر تو بن ایک جگہ ہی، گجر خان روڈ، گجر خان در جانے پے انشاءاللہ۔ بالکل جی بھیناں تے بھراؤ، اس لے گجر خان سوں واپس جا رہے ہاں۔ روڈ چیک کری سکنے ہو، کلر روڈ جیڑی ہے شارٹ روڈ، اس پر لیکن بالکل روڈ پٹی ہے۔ جی بھیناں تے بھراؤ، کلر سیداں شہر جس لے موجود ہاں، جیسا کہ کلر سیداں شہر وچ سمار اور منگلار تے دو دن بہت زیادہ رش ہونا۔ اج سمار ہے، اج سمار ہی نہیں، خیر منگلار ہے، لیکن بہت زیادہ رش ہے۔ تے فل بازار۔ بالکل جی بھیناں تے بھراؤ، جیسا کہ بارش رکی گئی، الحمدللہ، الحمدللہ، اللہ پاک نا شکر ہے۔ پھر وی جھڑ ہے، چڑھیا ہوا، چیک کری سکنے، بالکل کٹ کالا جھڑ جیڑا تے چڑھنا پیا۔ لیکن اللہ کی دعا کرنے، اللہ بارش نہ دے، گڈی نی حالات بہت خراب ہوئی ہے، ماڑی شہزادی نی۔ تے جلنے آں شہزادی کی دھونے آں، تے شہزادی کی پالش وی مارنے آں، تے انشاءاللہ چمکانے آں اس کی اج، کیونکہ گڈی صاف ہونی چاہیے۔ تے گڈی نی حالات بہت خراب ہے۔ چلو جی سفیر صاحب، وچ سرف کنی آ، سرف۔ سرف کنی آ۔ بسم اللہ۔ ایک منٹ پکڑنا ہے۔ ادھر آ عمر، عمر صاحب ادھر آ۔ دروازہ پکڑ۔ اے کیوں لا، کیوں؟ سامان لایا کوئی نہیں، آدھا تو لائی، آدھا لایا کوئی نہیں۔ چل آن دے، آن دے دروازہ۔ اپر کھڑا، اپر آئے، اپر جان دے، اپر لے۔ باقی پھر انشاءاللہ گڈی دھونے اج۔ اج نا اصل مسئلہ ہے کہ کوئی مہمان سے آئے کشمیر دا، انہیں کھڑیا گجر خان، گجر خان نال ایک جگہ ادھر کھڑیا، تے ادھر مسے ہن اساں مڑی تے آئے ہاں، تے اس وجہ سے ولاگ نہیں بنائی سکیا۔ تے باقی گل یہ ہے کہ پچھلے دروازے پرو، پچھلے پرو۔ سرف کوئی نہیں، کتھے ہے؟ سرف رکھیا ہوا نو۔ سرف آن، گڈی کی دھونے آں، چمکانے آں، تے پھر پالش وی مارنے آں۔ پالش میں کیندی سی تقریباً اندر اچھے والی پالش کیندی سی، کیا ناں ہے پالش، میں ناں نہیں سنا، پتہ نہیں ہے۔ پچھے پئی ہے گڈی چ۔ ہاں۔ تے اس وجہ سے یہ ہے کہ پالش مارنی بڑی ضروری ہے۔ سورج لینا پیا کہ اندر رکھ۔ دھپے گڈی کھلائی تے پالش مارنی چاہیے۔ عمر صاحب، ادھر گل بجھو، اج گڈی دھونی ہے، دستی دستی آئی ہاں، 5 منٹاں چ دھونی، یہ گل ہے؟ ہاں صغیر۔ جی۔ اج سکول کیاں نہ جانا سے؟ چھپی گئے نا۔ اج ویور سکول نہیں جانا سی صغیر، یقین منا میں اس کی اسی طرح زبردستی پکڑیا، زبردستی اس کی میں پکڑی تے نا، تے اسی طریقے نال میں اس کی جڑا تے کھڑیا سکول، وردی لوائی اس کی کپڑے نہ پری، تے جانا نہیں سی، رونا رونا، رونا رونا۔ تے میں بھاویں رو یا چیں کچھ بھی کر، سکول میں تو کی کیا کرساں؟ کھڑساں۔ کھڑساں۔ تے پھر کھڑیا سی نا؟ ویور گاجر کھاسو؟ ادھر سامنے ہو نا، پر کر ویور گاجر دینا وا لعنتیا۔ تے تھوڑی جی چلو گزارا کری گھننے آں۔ کہڑا مالٹا؟ کتھے؟ ہن کڈیا۔ چیک کرا۔ چھل مالٹے۔ اے تاں کیا چوراں نا کم؟ مالٹے نے 5 درجن آندے، چھپانے رہنے کڈی کڈی۔ چھل صاحب۔ دستی دستی گڈی دھونے آں، سارے ڈبے شبے چائی گھنن۔ ہاں۔ سرف آندا؟ سرف آندا۔ سب کوئی برش ہے، برش؟ برش۔ کتنے برش؟ جلدی جلدی گڈی دھونی ہے، پالش مارنی ہے۔ مین مسئلہ ہے پالش، ٹھیک ہے ماما جی؟ گڈی پالش مارنی ضروری ہے، ٹھیک ہے؟ اج گڈی دستی دستی دھوساں، دھوئی تے گڈی پالش مارنی ہے۔ مسئلہ کچھ اس طرح نے آ کہ پالش آندی سی، دو واری گڈی دھوتی، دو واری دھپ نہیں سی ہے۔ دھپ وے تے پالش مارنا، ویور دھپ نہ وے تے پالش مارنے فائدہ کوئی نہیں ہے۔ اس وجہ سوں اج دھوساں، دھوئی تے دستی دستی میں گڈی خشک کرساں، تساں گڈی ٹائر بعد دھویا، میں گڈی چ پالش مارساں، ٹھیک ہوئی گیا۔ پالش مارنی دھوئی تے، کیونکہ دھپ لگنی پئی ہے، دھپے کھلائی مارساں پالش، پالش ضروری ہے گڈی کی۔ باقی اے چیک کری سکنے ہو، رستہ بڑا خراب ہے، سلپ سلپ ہے، بڑے وقت نال تے بڑے یعنی کہ مشکل قسم نی روڈاں ہی ساڑیاں۔ بڑی اوکھی گڈی میں چاڑھی ہے۔ گڈی نے ٹائر رگڑی رگڑی، رگڑی رگڑی، ٹائراں چ دھواں نکلنا سیا۔ لوک آنے انہاں چ دھواں نکلنا، میں ٹائراں چ دھواں کڈیا آ۔ اتنا دھواں کڈیا ٹائراں چ گڈی نے رگڑی رگڑی تے۔ کیونکہ رستہ بہت خراب ہے ساڑا، چکڑ تے بارش تے بدل۔ اس رستے پہ یقین منا ویور، میں تقریباً اے چیلنج دینا کسی بندے کی جی برنی بارش وچ لگی بارش ہوئے تے اس ماڑی روڈ اپر کوئی بندہ گڈی کنی اچھے، بغیر 4x4 گڈی سے علاوہ کوئی بندہ اتھا گڈی کنی اچھے، میں اس کی چیلنج دینا، میں اس کی انعام دیساں، انعام دیساں، اس کی مرضی نے مطابق میں انعام دیساں۔ اگر کوئی ڈرائیور اتھے برنی بارش وچ گڈی کنی اچھے اس ماڑے رستے پر، ٹھیک ہے، اتنا مشکل رستہ آ، گڈی پوری نے ٹائر گارے چ پھنسی جانے۔ تے باقی انشاءاللہ اساں پہنچی آئے ہاں۔ اے چیلنج ماڑا جیڑا بندہ قبول کرنا چاہنا تے جی بسم اللہ۔ اس ماڑے رستے پر اگر کوئی بندہ 4x4 گڈی چھوڑی تے باقی کوئی گڈی بندہ اتھا کنی اچھے، میں اس کی جنا منی کنساں، ٹھیک ہے۔ باقی انشاءاللہ ہن گڈی پہنچی آئی بنی پر، گڈی دھونے آں، سروس کرنے آں فل۔ ماڑے نال ماڑی فوج بالکل تیار ہے۔ اج گڈی دھواسے نا۔ اے پہنچے ہیں بنی اپنی پر، الحمدللہ، الحمدللہ۔ ویور تساں کی دساں کہ پانی تھوڑا تھوڑا زیادہ ہوئی گیا بنی چ۔ اج گڈی دھونے آں، سروس کرنے آں فل گڈی نی۔ پانی وی صاف ہوئی گیا، پہلے پانی بہت گندا ہونا سی۔ گڈی موڑنے آں ویور۔ بالکل جی بھیناں تے بھراؤ، اج گڈی پر اتنی محنت کیتی، اتنی محنت کیتی، گڈی کنے سے پہلی وار اتنی محنت میں گڈی پہ کیتی ہے، دھوئی، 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 دھوئی تے سرف نہیں نیڑے کیتا، شیمپو نہیں نیڑے کیتا، باقی کوئی فرق نہیں چھوڑیا۔ باقی چیک کری سکنے، انجن نہیں دھوتا، انجن اپنی حالت وچ ہے، انجن دھونے نی خیر ضرورت کوئی نہیں، اللہ نا شکر ہے، انجن بالکل صاف ستھرا ہے۔ باقی یہ چیک کری سکنے ہو، بالکل لش لش پش پش کرنی پئی ہے۔ چار سائیڈ گڈی نے تساں ویو کرانے آں، اور چھوڑے پالش بھی ماری ہے، سپیشل پالش جیڑی تے میں آندی ہے گڈی واسطے، تقریباً 1300 روپے نا ڈبہ، سپیشل پالش ماری۔